السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ولا ہک نواں ولاگ گھن کے تہاݙی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ اڄ دوستو تساں ݙیکھ سڳدے وے سارے اتھاں سریے دی ٻدھائی تھیندی پئی ہے، سریا ٻدھیندا پیا ہے، سارا تہاکوں ماحول ݙکھیندے پئے، سریا آیا پیا ہے۔ کل میں ملتان وچ لیٹ واپس آیا۔ تے دوستو ساݙی ہݨ ایݙوں آ ڳئی ہے ریت دی ٹرالی، اے اتھاں لاہندی پئی ہے۔ تے دوستو انشاءاللہ ساݙا کل لنٹر ہوسی۔ اے چاچا مجید چلیندا ودا ٹریکٹر، ایہو گھن کے آیا ہے ریت۔ اے ہݨ اتھاں لاسی، لہاوݨ دا سین وی تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اگر تساں ساݙے چینل تے نویں آئے وے، چینل کوں سبسکرائب، لائک، شیئر لازمی کریسو دوستو۔ تے میں ہݨ اتھاں بݨویندا کھڑاں تھم نیل، میں کہ تھم نیل بݨویندا، چلو ول لا ݙیسوں۔ اے تھم نیل بݨدا پیا، فوٹو چھکوا گھدی ہے۔ چا مجید آکھے سائیڈ تے تھی ونڄو، تلے آندے وے، میں کہ نہیں نہیں، اساں نہیں آندے تلے۔ تے چا مجید اتھاں ڳالھیں شالھیں کریندا کھڑے ساݙے نال۔ تے ݙسیندا پیا میں کتھوں بھر کے آݨیناں ریت تے سارا وادھا گھاٹا۔ ایݙوں چا میر وی کھڑے، علی وی کھڑے، سارے کھڑے ہیں۔ تے دوستو ہݨ ایݙوں گݙی بیک تھیندی پئی ہے، اتھائیں جیک چویندا پیا تے ساری ریت تلے لاہندی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ دوستو تساں ݙسائے کیڑھے کیڑھے علاقے چوں ساݙی ویڈیو ݙیہدے پئے وے تے کیڑھے کیڑھے ملک چوں؟ اگر ٻاہر کنٹری دے وے لازمی ساکوں ݙسیسو۔ کئی دوست ہن او آہدن تیݙی آواز دا کیا مسئلہ ہے؟ میں آکھیا میݙی آواز دا کوئی سمجھ نہیں آندی، کہیں ویلے کیہو جئی تھی ویندی ہے، کہیں ویلے کیہو جئی، لیکن وت وی میں کجھ نہ کجھ برقرار رکھینداں۔ وت وی کہیں کہیں ویلے خراب تھی ویندی ہے۔ اگر آواز دا کوئی مسئلہ آندا پیا ہووے تاں معذرت۔ اگر کہیں کوں پتہ ہووے بھئی میݙی آواز کیویں سیٹ تھیسی، اے لازمی کمنٹ سیکشن وچ ݙسیسو۔ تے دوستو اتھاں سریا شریا جیویں شکنجہ بݨدا پیا ہے، سریا سدھا تھیندا پیا ہے، کیونکہ اتے لنٹر واسطے چاڑھنا ہے۔ ایݙوں چاچا بھرکائی آندے سریے کوں جلدی جلدی۔ تے گرمی ٻہوں زیادہ ہے دوستو، ساݙے کیڑھے کیڑھے علاقے اچ گرمی پوندی پئی ہے؟ ساݙے کول ٻہوں زیادہ گرمی ہے۔ ایݙوں لالا کٹی آندے، سریے کوں سدھا کیتی آندے۔ تے وت اتے پاوݨا ہے۔ تے دوستو اے اتے ساری وائرنگ تھیندی ودی ہے جیڑھی یعنی کہ لنٹر اچ آوݨی ہے۔ اے سارے پیپ شیپ فٹ تھیندے پئے۔ ایݙوں اے لالا ایݙوں کم کوں چھکی پٹی آندا ہے جلدی جلدی، کیونکہ گرمی ٻہوں زیادہ آئی۔ اے ݙیکھ سڳدے وے ساری اے لالا سیٹنگ کیتی کھڑا ہے۔ بھئی اے میں کیتی ہے، میں کہا ٹھیک ہے لالا، ساکوں پتہ لڳ ڳئی ہے بھئی تیں کیتی ہے۔ لالا فٹنگ جلدی جلدی کریندا کھڑے، ݙیکھ سڳدے وے دوستو۔ تے دوستو اڳوں اے سارا بیم شیم بھریندے پئن، یعنی کہ بیم شیم بھردے پئن انہاں دے لویا شویا۔ تے ایݙوں چاچے کوں ٻیا لویا چاہیدا ہے، چاچا ایݙوں چھکی آندے لویا، بیماں واسطے بیم بھرنے ہن۔ ݙیکھ سڳدے وے بڑی محنت والا کم ہے دوستو، اتنی گرمی چ۔ ہݨ آ چکے اتھاں وائرنگ والی دکان تے، اتھوں وائرنگ دا جیڑھا ہے پیپ مک ڳئے ہن، او چاوݨ آئے ٻیٹھے ہیں۔ میں تے احسن نال ہے، گرمی ٻہوں زیادہ ہے۔ تے لالا ایݙوں ساکوں پیپ ݙتی آندا ہے، اساں ہݨ پہنچ ڳئے ہیں گھر۔ اے مستری کوں ݙتے سے، مستری فٹ کریندا ہے۔ تے تلے ٻیٹھن پکھے تے چاہ پیندے پئن، چا میر ہی ہے، لوہے والا مستری ہے تے وائرنگ والا۔ اے ݙیکھ سڳدے ولا توں لالا شروع تھی ڳئی ہے، پیپ آ ڳئے ہن۔ تے ایݙوں ہݨ میݙی ٹیم والے آ ڳئے ہن، ݙیہدے ودن بھئی کیویں کم شم تھیندا پیا ہے۔ تے دوستو، ایݙوں ٻہوں زیادہ اندھاری آندی پئی ہے یار، دعا کرائے ساݙے لنٹر چڑھ ونڄے کل۔ ساݙا کل لنٹر ہے تے بارش دے ہی ݙساں نے۔ ݙیکھ سڳدے وے سارے مستری شستری تلے لہہ ڳئے، ٻہوں تیز اندھار آندا پیا ہے۔ تے اڄ والی ویڈیو دا اتھائیں اینڈ کرینی ہے۔ اللہ حافظ، بائے بائے۔